دروت و درہبات شرپمندیں چاروکاں، شما چارگ ءَ ات آر جے are be Baloch یوٹیوب چینل ءَ و من آں are be Baloch. امیت کناں کہ شما وش بے، شادان بے، اللہ پاک شمارا دائما وش و شادان بکن۔ دنیا ءِ ہر کنڈ و ہر دمگا ءَ وش باتے، وشیانی منگیرا باتے، امروز ءِ بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، درستاں چہ پیش شمارا گوشیں کہ R J are be Baloch یوٹیوب چینل ءَ لائک، شیئر و سبسکرائب بکنے و بیل آئیکن، بیل ءِ گھنٹی ءِ سرا الما کلک بکنے تاکہ مئے آؤکیں ویلاگ شمارا سر بباں۔ شرفمنداں، مروچی ما وتی اے ویلاگ ءِ توکا شمارا اے سرپدی ءَ دئیں کہ ترکی ءِ وزٹ ویزا یا تر و تابی ویزا ءِ واستہ کجام ڈاکومنٹس ضروری ایں و چون اپلائی کنگی ایں و یک مردمے اگاں 10 روچ ءِ یا 2 ہفتگ ءِ ٹرپ ءَ بئے ترکی ءَ، گڑا چنچو کہ استیں خرچ کیت ایں آرا، اے درگت ءَ شمارا ما سرپدی دیاں۔ مئے اے ویڈیو ءَ داں گڈسرا تک بچارے تاکہ شمارا یک سرپدی برسی۔ شرپمنداں، باز مئے انچیں مردم استاں کہ منا رابطہ اش کتہ اے درگت ءَ جست کناں۔ گڑا من گوشاں کہ یک سرپدی پہ درسانی واسطہ کہ وہدے کہ اے مئے یوٹیوب چینل ءَ چاراں یک سرپدی برسی و ٹریول، ملکانی ٹریول گائیڈنس ءِ بارہ ما وقتاً فوقتاً اے وتی کہ استیں چینل ءِ توکا سرپدی ہم کاراں، تر و تابی ویلاگ ءِ ہمراہی ءَ ہما ویزا یا ملکانی تر و تابی ویزا ءِ پروسیسانی بارہ سرپدی شمارا دئیں۔ شرفمنداں، مئے بازیں کہ استیں مردم استاں، ینگ استاں، ورنا استاں کہ آ ڈنیں ملکاں، یورپی ملکاں خاص کر روگ لوٹاں۔ اے یک سرپدی شمارا دئیاں کہ اگاں کسے ڈنیں ملکا روگ لوٹی، چوشکہ کینیڈا و یورپ و لندن و یورپی ملک استاں، آ درستاں چہ پیش ٹریول ہسٹری، ٹریول ہسٹری، جینوئن یک ٹریولرے بہ لگی، گڑا کہ استیں آئی واسطہ آسانی بی۔ گڑا 99% چانس کہ آئی ویزا استاں، آ کہ استیں آرا ویزا لگگ ءِ چانس استیں۔ اول ٹریول ہسٹری، ٹریول ہسٹری تو چون جوڑ کنے؟ ما کہ استیں بازیں مردمان دیستہ کہ گوشتہ، ما بازیں مردمانی گوما بارہ حال کتہ، گوما کتہ اش کہ فلان کہ استیں کنسلٹنٹس یا فلان ٹریول ایجنٹ 20 لکھ لوٹگا ایں ڈن بیسا مارا کہ استیں لندن یا کہ کینیڈا با۔ اے غلطی ہرگز یا کہ ہچبر مکن، چیا کہ اے بالکل کہ استیں نبوتگیں گپے۔ اول ایش کہ ناممکن ایں۔ دومی ایش کہ اگر تو 10 و 15 و 20 لکھ وتی ٹریول ہسٹری ءِ سرا خرچ بکنے، جینوئن ٹریولرے بلگے، یورپ و کینیڈا و اے دگہ ملکانی کہ استیں شمارا کہ استیں ویزا گرگ باز مشکل نہ ایں۔ ٹریول ہسٹری، ایشین کنٹری استاں، ترکی ایں، ملائیشیا ایں، انڈونیشیا ایں، تھائی لینڈ ایں، ویتنام ایں، دگہ کمبوڈیا ایں، اے ملکاں اگہ تو سفر بکنے، تئی سے چار اسٹیکر ویزا، اسٹیکر ویزا ہمائیں کہ پاسپورٹ ءِ سرا لگتا، اسٹیکر ویزا اگہ بلگی، گڑا کہ استیں تئی واسطہ ہچ مشکل نہ ایں۔ او تئی واسطہ ویزا ءِ گرگ آسانی بی، ویزا ءِ گرگ ءِ توکا۔ نوں ما کائیں وتی سرحال ءِ نیمگا کہ ترکی ءِ ویزا ءِ واسطہ کہ استیں چی چی ڈاکومنٹس لوٹاں و کجا اپلائی کنگی ایں۔ ترکی ءِ ویزا حاصل کنگ ءِ واسطہ فرسٹ آف آل ترا کہ استیں 6 ماہ، 6 ماہ ءِ تئی ویلڈ پاسپورٹ بہ بی، تئی NTN، national tax number بہ بی، تئی 2 سال ءِ ریٹرنز بہ باں گوشوارا، گوستگیں 2 سالانی ٹیکس ریٹرنز، او بینک مینٹیننس سرٹیفکیٹ، او 6 ماہ یا 3 ماہ ءِ اسٹیٹمنٹ کہ آئی توکا کم از کم 10 لکھ روپی ڈپازٹ بہ بی۔ 10 لکھ ڈپازٹ چے وڑا بی؟ کم کم ءَ، اے نہ کہ تو 10 لکھ مان کت تو وتی بینک اسٹیٹمنٹ کشے، اے کہ استیں غلط پریکٹسے۔ آہستہ آہستہ تئی کہ استیں رولنگ بہ بی، او تئی کہ استیں کم از کم 10 لکھ ءَ چہ 8 لکھ روپی تئی، اگہ یک ہفتگے واسطہ تو اپلائی کنے، بیلنس بہ باں۔ و ایشی ءَ چہ ابید کہ استیں ترا، اگہ تو سیلری پرسن یے، تئی NOC چہ تئی کہ استیں ادارہ ءَ، و گوستگیں 3 ماہانی سیلری سلپ، گوستگیں 3 ماہانی سیلری سلپ او کہ استیں NOC تئی کہ استیں ادارہ چہ گون بی۔ ایشی ءَ چہ ابید اگہ تو بزنس مین یے، بزنس انٹیٹی تئی NTN توکا استیں، ہما بزنس ءِ نام ءَ لیٹر ہیڈ جوڑ بی و لیٹر ہیڈ ءِ سرا تو لکھے کہ منی ترکی ءَ روگ ءِ پرپس چی ایں، آئی سرا تو مینشن کنے۔ و اگہ تو کستیں امپلائر، اگہ تو کستیں ملازم ئے، گڑا تو سمپل یک کستیں کورنگ لیٹرے جوڑ کنے کہ من فلان ڈپارٹمنٹ ءِ ملازم ہوں، انچو منی سیلری ایں، ما اے کستیں ڈیٹا تا اے ڈیٹا کستیں ما ٹور کنگ لوٹیں ترکی ءَ۔ اے کستیں تئی ریکوائرمنٹ ایں۔ ایشی چی بعد وہدے کہ تئی فائل سجا جمع بی، اوکے بی، تئی بینک اسٹیٹمنٹ، تئی کستیں لیٹر ہیڈ، تئی کستیں مینٹیننس سرٹیفکیٹ، تئی سیلری سلپ اور تئی کستیں کورنگ لیٹر۔ کورنگ لیٹر ءَ ابید کستیں تئی یک فلائٹ ٹکٹے، جہاز ءِ ٹکٹے، ڈمی ٹکٹے، کجام ہم ٹریول ایجنٹ ترا ایشی ءَ دات کت کن، یا او یک ہوٹل ریزرویشن، اے یک فارملٹی کہ ہمودا وتی فائل ءِ گوما جنگی ایں۔ او اشانی فوٹو کہ استیں، چار فوٹو عکس ہم لوٹاں، بلے منی مشورہ ہمیش ایں کہ اشانی جندے وہدے کہ آفس ءَ رئے، اناطولیہ آفس کلفٹن ءَ، ہما وت تئی فوٹواں کشاں، 2000، 2500 روپی ترا چارجز گراں، 2000، 2500 روپی یا 2500 روپی ترا چارجز گراں، ہمانی کرا بہ کشائین تے، منی مشورہ ہمیش ایں بہتر ایں۔ او وہدے کہ استیں تو فائل ءَ جمع کنے، سبمٹ کنے، آئی ءَ چہ رند کہ استیں دومی روچ ءَ ترا فون کیت ایں۔ فون ءَ کہ استیں تئی ڈیٹ آف برتھ، تئی مات ءِ نام، اگہ تو ملازمے ئے، ترا تئی ملازمت ءِ بارہ دو چار سوال کنت۔ اگہ تو کاروبارے لکھتا وتی کورنگ لیٹر ءِ توکا، ترا ہما کاروبار ءِ بابت ءَ یا کہ ہما استیں تئی بزنس استیں و تو چے بہا کنے، آہانی بابت ءَ ضرور ترا حاضر دماگی ءَ گوں جواب دئیگی ایں۔ و آئی ءَ چہ رند تئی بینک ویریفیکیشن ءَ کہ استیں بینک ءَ فون کنت ایں کہ اے مردم کہ استیں ایشی ءَ اپلائی کتا ترکی ءِ واسطہ، ایشی ءِ اے تاریخ ءَ انچو بیلنس است ایں، بینک آئی ءَ ویریفائی کن، آئی ءَ چہ رند ہفتگے ءَ رند ترا گوشی بیا وتی کہ استیں پاسپورٹ ءَ کلیکٹ بکن۔ بلے گیشتر اگہ تئی فائل اسٹرانگ بی، آ کہ استیں چانس 99% است۔ یک دگہ چیزے استیں کہ ترا کہ استیں اگاں چیمبر آف کامرس ءِ کارڈ و سرٹیفکیٹ گون بوتاں، تئی یک پازیٹیو پوائنٹے۔ منی مشورہ ہمیش کہ چیمبر آف کامرس ہم اٹیچ بکنے۔ کراچی چیمبر بی یا کوئٹہ چیمبر بی، اے درگت ءَ شما کہ استیں وتی سرٹیفکیٹ ءَ بنائینے و یا اٹیچ بکنے، یک پلس پوائنٹے۔ و 55، 56 ہزار روپی ایشی پیس ایں۔ اناطولیہ آفس کلفٹن ءَ رئے، تئی بایومیٹرک زوری، سجیں کار بنت۔ شمئے باز باز منتوار کہ شما مارا گوش داشت۔ مئے چینل ءَ پدا گوشیں کہ لائک، شیئر و سبسکرائب بکنے۔ شمئے باز باز منتوار۔